کرم ہو کرم، میرے مولا کرم ہو کرم، میرے مولا کرم ہو کرم، میرے مولا کرم ہو کرم۔ تجھ سے فریاد کرتے ہیں ہم، تجھ سے فریاد کرتے ہیں ہم، میرے مولا کرم ہو کرم، مولا میرے مولا کرم ہو کرم، میرے مولا کرم ہو کرم۔ یہ زمین اور یہ آسمان مولا تو ہی ہے مالک دو جہاں، سب پہ تو ہی تو ہے مہربان، ہم تیرے در سے جائیں کہاں؟ تو ہی سنتا ہے سب کی صدا، تو ہی سنتا ہے سب کی صدا، تو ہی رکھتا ہے سب کا بھرم، مولا میرے مولا کرم ہو کرم، میرے مولا کرم ہو کرم۔ جائیں تو کہاں جائیں تیرے در کے سوا مولا، تسکین کہاں پائیں تیرے در کے سوا مولا، اس دنیا میں تیرے کرم کا سایہ مولا، دامن کہاں پھیلائیں تیرے در کے سوا مولا، بے کسوں کو سہارا ملے مولا، ڈوبتوں کو کنارہ ملے، بے کسوں کو سہارا ملے، ڈوبتوں کو کنارہ ملے۔ سر سے طوفان پل میں ٹلے، جو تیرا ایک اشارہ ملے، تو جو کر دے مہربانیاں، تو جو کر دے مہربانیاں، دور ہو جائے ہر ایک غم مولا، میرے مولا کرم ہو کرم، میرے مولا کرم ہو کرم۔ ہم کہ مجبور و بے حال ہیں، ہم کہ رنجور و بے حال ہیں، اپنے دامن میں آنسو ہیں بس، پاک کر گردے ہمارے نفس، ذکر تیرا جہاں بھی کریں، ذکر تیرا جہاں بھی کریں، ایک پل میں ہوں آنکھیں یہ نم، مولا میرے مولا کرم ہو کرم، میرے مولا کرم ہو کرم، تجھ سے فریاد کرتے ہیں ہم، تجھ سے فریاد کرتے ہیں ہم، میرے مولا کرم ہو کرم۔ سبحان اللہ، سبحان اللہ، عبدالسلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ گلیں چاروکاں، وشیں ماہ رمضان ءِ اے مراگش ءَ من مہلکہ بلوچ شمارا باز باز دل ءِ جہلانکی ءَ چہ وش اتک کنیں، انچو کہ ما زانیں مرچی چارمی روچگیں، شمارا باز باز مراد بات۔ اللہ پاک شمئے روچگاناں، شمئے زکاتاناں، شمئے نمازاناں، شمئے دعایاناں، شمئے رکوعاناں، شمئے سجدہاناں، شمئے نیکیاناں قبول بہ فرمائینی۔ آمین۔ آمین ثم آمین۔ گلیں چاروکاں، ماہ رمضان، ماہ رمضان ءِ روچگ عظیم الشان نعمتانی اظہار کناں۔ بزاں کہ اے ماہ ءَ مئے سرا قرآن شریف نازل بیتا، ہرچی کہ توکا مئے واسطہ ہدایتے۔ ہمے ہاترا اے ماہ ءِ روچگ مئے سرا فرض انت و ہمے ہاترا اے ماہ اے دگہ ماہاں چی افضلیں ماہے۔ بے شک۔ انچو کہ قرآن شریف ءِ تہا سورہ بقرہ ءَ اللہ پاک آیت نمبر 185 ءَ فرمائنی کہ ماہ رمضان ہما ماہے کہ ہمائی توکا قرآن شریف نازل بیتا۔ بے شک۔ ہرچی توکا، یعنی کہ قرآن شریف توکا، ہرچی کہ مومنانی رہنمائی کا، بزاں کہ راہ راست پیش داری۔ قرآن شریف تہا ہدایت واضح نشانی ہے۔ و قرآن شریف حق و باطل ءَ را جتا جتا کا، بزاں کہ حق و باطل توکا فرق پیش داری۔ گڑا شمارا لوٹی کہ ہرچی سرا اے ماہ بیتے، بیدے کہ آ ایشی سجیں روچگا بداری، بلے کہ آ بیمارے یا سفرے توکئیں، گڑا اے دگہ روچا اے روچگانا سرجم بکن۔ و اللہ پاک دیما فرمائنی کہ اللہ پاک شمے سرا رحمت کنگ لوٹی، شمے سرا سختی کنگ نہ لوٹی، ہمے ہاترا کہ شما روچگانا مکمل بکنے۔ و اے احسان بدلہ ءَ کہ خدایا شمارا ہدایت بخشتا، وتی رب ءَ را یاد بکنے و شکر گزار ببے۔ اے آیتاں چہ صاف مارا معلوم بی کہ مئے واسطہ ماہ رمضان ءِ روچگ انچو فرض اں کہ انچو مئے سرا نماز فرض ایں۔ اے روچگ رد نہ باں بلے قضا الما باں۔ آئی کجام صورتا ما روچگانا قضا کت کنیں؟ اے ہم اللہ پاک ءَ قرآن شریف ءِ توکا صاف صاف ما لکھتگاں، بلے ایشیاں چہ دیمے آیاتا اگاں ما بوانیں، سورہ بقرہ آیت نمبر 184 اگاں ما بچاریں، گڑا اللہ پاک گوشی کہ اے لہتیں روچگاں، بلے اگاں کہ شما بیمار بے یا سفر توکا بے، گڑا اے دگہ روچا اے روچگانا سرجم بکنے۔ بلے اگاں پدا ہم کسے اے روچگانی طاقت ایر کت نہ کن، گڑا یک مسکینی ءَ را ورگ وردن یعنی کہ خیرات بدیتا، یا کہ اگر شما وتی نیمگاں چہ گیش نیکی کنے، گڑا اے شمے حقا بہتری، بلے روچگ شمے واسطہ بہتری۔ انچو کہ شما زانے، ما ہرچ مراگشا یک نہ یک سرحالے ایر کنیں و مرچیگی مئے مراگشا سرحال استی، ما رواں عبدالسلام ءِ کرا۔ جی سلام۔ جی ہو بانک۔ الحمدللہ رب العالمین، والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین، اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ گلیں چاروکاں، انچو کہ رمضان المبارک ءِ چارمی مراگش ءِ گونا ما شمئے دیما حاضر ایں۔ و اللہ تعالی بے پناہ احسان کہ اللہ تعالی کندے پدا مارا موقع دات کہ ما اے ماہ مبارک ءِ توکا و وتی زند ءِ تہا اللہ تعالی عبادت ءِ مارا توفیق ملگیں و وتی روچگاں دارگیں، وتی عبادتاں کنگیں۔ انچو کہ دعا گون، انچو کہ مہلکہ دعا کو، ما ہمے دعا کنیں کہ اللہ تعالی مئے درائیں عبادتاں، مئے درائیں روزیاں، زکات فطرہ وتی بارگاہ قبول و مقبول بکنتے۔ و ما گوشگ لوٹاں کہ حضور پاک صلی اللہ علیہ وسلم ءِ حدیث مبارک صحیح بخاری کہ حضور پاک صلی اللہ علیہ وسلم رمضان ءِ شپ گیشتر دوست داشتگاں۔ پرچا کہ اے شپا گیشترا چہ گیشتر ما عبادت بکنیں، مئے واسطہ باز شرتریں عملے کہ اللہ تعالی قربت حاصل کنگے واسطہ۔ حضرت ابو ہریرہ چہ روایت ہستے کہ حضور پاک صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ ہما شخص روچگ داریت، قیامت روچا روچگ ہم آئی گواہی دنتے کہ یا اللہ، اے مردماں منی واسطہ وتی ورگ داشتہ، اشی بخشش بکن۔ قرآن آئی حق ءَ گواہی دنتے کہ یا اللہ، اشی ءَ منی واسطہ شپ بیداری کتا، اشی بخشش بکن، اور بے شک آ مردم بخشگ بیتے۔ تو بایدے کہ ما وتی شپا ضائع بیگا مئیلیں، اے انچیں قیمتی شپاں یا کہ انچیں، گوشے کہ اللہ تعالی نیمگا چہ انچیں انعامے مارا رستا، اے رمضان شکل توکا، اے شپاں ما انچو روگا مئیلیں کہ ما نارملی ما دیستا کہ انی و بایدے کہ مردم وتی لوگاں اور اے شپ ءِ فائدہ چست بکناں۔ ما دیستا مالکا کہ مردماں کرکٹ گوازی کتا، گلیانی توکا بے وجہ وتی شپانا ضائع کتا، پورا پورا شپ گلیا دیوان کنگایاں اور سحری کناں، فجرا واناں وپساں۔ تو باید چش مبی، ما ہم ادا نشتگیں، ما دین ءَ، ما سکارینگا نیتگیں، ما ہم سکگا نشتگیں۔ علامہ صاحب و مولانا صاحب مئے گونا نندی، ما ہم دا ایک رہنمائی زیرگا اتکگیں، لیکن بایدے کہ اگر مئے نیمگا چہ یک میسجے ما دات کنیں وتی قوم و راجا، اشیت کہ اے یک اللہ نیمگا چہ باز مزنیں انعامے کہ ما رمضان شکلا رستا، ما اشی انچو ضائع بیگا مئیلیں۔ اے شپانی قیمت مارا اندازہ نئے کہ اے شپے قیمت چی و چے وڑا جستے شپاں ما گوازین کت کنیں۔ گوشاں کہ شپ بیداری فائدہ اشیں کہ اللہ تعالی اور بندہ ڈائریکٹ یک کنیکشن ہے کہ اگر شپا تو نشتگے اللہ دیما رجوع کنگے، اللہ تعالی بے شک اشکنوکے۔ اور اللہ تعالی تہجد نماز را یک انچیں اہمیت داتا کہ آ نماز توکا اللہ تعالی کدی تی دعا رد نہ کنتے۔ تو اگاں ما شپا نشتگیں و شپا ما عبادت ہم کنگیں، تو باید ما وتی تہجدا بوانیں و سحری بکنیں، سحری تک اگر ویٹ کنگیں، سحری بکنیں، نمازا بوانیں، پدا المی وپسیں۔ و اگاں ما آگاہ بے کت کنیں، تلاوت ہم بکنیں۔ پرچا کہ حضور پاک صلی اللہ علیہ وسلم وتی یک حدیث توکا کہتے، صحیح بخاری، کہ حضور پاک صلی اللہ علیہ وسلم اے شپ انچو پسند کتگاں کہ حضرت جبرائیل علیہ السلام دوئیناں ہور جو استے، اشاں قرآن پاک سرا جو استے، شپ بیداری کتا و تلاوت کتا۔ تو بایدے ما اے چیزانی سرا عمل بکنیں و اے چیزاں ما بوشکنیں اور بچاریں۔ تو انچو کہ مالکا گو مارا سرحالی گون بی، ہم روچے وڑا تو مرچی میں گے میں سرحال اشے کہ مرچی ما روچگیں سرا گپ جنیں کہ امتی محمدی و میگا چی پیشتر جو گوستگیں امت بیتگاں آیانی روزہ توکا چے فرقے؟ پرچا کہ رمضان ماہ باز مزنیں تاریخ ہم دارن۔ انچیں انچیں مزنیں واقعہ بیتگاں رمضان ماہ توکا کہ چارے کلام ہم رمضان ماہ توکا نازل بیتگا۔ حضرت ابراہیم علیہ السلام سرا ہم قرآن تو، حضرت ابراہیم علیہ السلام سرا ہم کتاب جو استے رمضان ماہ نازل بیتا۔ حضرت موسیٰ علیہ السلام سرا بھی رمضان ماہ نازل بیتا۔ داؤد علیہ السلام سرا بھی رمضان ماہ نازل بیتا اور حضور پاک صلی اللہ علیہ وسلم سرا ہم رمضان ماہ نازل بیتا۔ تو اے یک باز مزنیں ہسٹری ہم داری رمضان۔ تو ما مرچی ہمے سرحال سرا گپ کنیں، انشاءاللہ مئے جست ہم استاں، مئے گا چہ بریکا چہ رند مئے گونا علامہ صاحب جو استے ہمراہداری کنتے، مئے جستا وتی بایدہ جست کنیں انشاءاللہ۔ انچو کہ سلامہ گو کہ روچگ انچو کہ ما زانیں کہ اللہ پاک ءَ اے دگہ قومانی سرا ہم فرض کتگاں، انچو قرآن شریف ءَ اللہ پاک ءَ نبشتہ کتا کہ مومناں شمئے سرا روچگ انچو فرض آں، انچو کہ شمارا چہ پیسرے قومے سرا فرض بیتگاں، تاکہ شما پرہیزگار بہ بے۔ گڑا اے و ما زانیں کہ پیسرے قومے سرا ہم روچگ فرض بیتگ و انگا ہم اہل کتاب وتی ماہا روچگ دارا، بلے آیانی روزہ توکا و مئے روزہ توکا چے فرقیں؟ آیانی فرائض چی و مئے فرائض، مئے روچگ آیانی روچگاں چہ پرچا جتائیں؟ اے بابتا مرچی ما اے سرحالا گپ کنیں اور انچو کہ سلامہ گو کہ ما وت ادا نشتگیں ہدایت واسطہ۔ بالکل۔ شما یقین بکنے کہ ما ادا جو مولانا صاحب ہرچی کہ ہبر کن، من شما زانے کہ ورگ ہم گرادگا یاں، بلے انگا ہم منی ذہن توکا اے سجی ہبر نندہ اور من انچو لگی کہ اے بہترے کہ من وتی انی وتی لوگا بنشتین و اے دگہ کاراں گوں ہمگرنچ بہ بیتی۔ مرچی ما مولانا صاحب دیما نشتگاں و آئی درسا گوش دارگیاں۔ وتی منی دل توکا ہرچی کہ ایک سوالی، انسان دل توکا ہزار سوال استاں، تو منی دل توکا ہرچی کہ سوالی ما آئی جست کنگے، آئی منا شری سرا جواب ملگی۔ تو اے مئے واسطہ ہم نیکی اے، مطلب یک اللہ پاک ءَ یک رحمتے مئے سرا کتا کہ مارا چوشیں ماحولے داتا کہ ما اے ماحول توکا دگہ اناں بلے اسلامی گپ گوش دارگیں۔ بالکل۔ انچو سلام من یک ہبرے گوشگ لوٹاں، بازیں کس گوشاں کہ ہرچی ءَ را کہ اسلام ءِ علم نیستی، ہما پروگرام چلائینگ ءَ۔ اے بازیں فیس بک ءِ توکا اے گپاں کہ ہرچی ءَ را اسلام ءِ علم نیستی، ہما پروگرام چلائینگ ءَ۔ من کسانیں ہبرے گوشاں کہ اے جو سیٹ اے، اے لا علم ءِ گی۔ اے ہما اے سیٹ اے کہ آئی توکا علم نی۔ اے سیٹ ءِ سرا مردم سوال جست کن۔ اور سوال ہما جست کن کہ آئی کرا علم نیستی۔ آ جو سیٹ جو دیما اے، آئی سرا من نشت نہ کنی، پرچا کہ آ با علم ءِ گی۔ آ ہمایانی سیٹ اے جو جواب داں۔ تو سوال چست کنوک شما ہم بیت کنے، ما ہم بیت کنے، اے دگہ کجام چینل ءَ کہ مردم کار ءَ یا ہوسٹ کار ءَ، آ ہم بیت کناں، پرچا کہ آ لا علم ءَ، آیان توکا علم نی، بلے با علم ما بیت نہ کنی، آ سیٹ ءَ ما نشت نہ کنی۔ جی سلام۔ جی، انچو کہ مالکا گوشگا ات کہ مرچیگی، گوشگا اتاں کہ مرچیگی دورا ما دیستا کہ مرچی بندہ سوشل میڈیا اے چیز سرا باز زیادہ تنقید بی کہ جی۔ جو استے، نا علم مردم، بے علم مردم نشتگاں، بلکہ بے عمل مردم بالکل، ما نشتگاں اور اسلام سکین دیگا کہ ما یک طالب علمے، ما ہم ادا سکگا اتگے، ما بالکل بھی جو استے، ما بلکہ گوشت کنے کہ ما یک میسج دیگا اتکگے، اے یک جست کنگے سیٹے بقول مالکا گا کہ ادا ما نشتگیں، ما ہم شمے ہم جستاں وتی کرا جمع کنگے، وتی دل ءَ ہرچی مئے جست اتاں، جی، استاں جو ما بالکل۔ وتی مائنڈ ءَ کلیئر کنگے واسطہ ادا یک رہنمائی واسطہ جو استے یک با علم مردم جو استے، دعوت دیں اور جو استے آ مارا باقاعدہ جو استے مئے جوابانی، مارا سوالانی جواب ملنا، بالکل۔ اور انچو کہ دومی گپ کو سلاما کہ ما استی وتی رمضان ماہ ای بابرکت ماہ کہ اللہ پاک ءَ اے ماہ فضیلت اے دگہ ماہاں چہ انچو کہ ما پیسرا گو جتا کتگاں۔ ایشی تہا شب قدر کہتے کہ سجرن چہ افضل 1000 ماہاں چہ بہترین یک شپے۔ او ایشی تہا اعتکاف، اعتکاف فضائل و فرائض نی بابت ہم گپ کنی، بلے آ یک دگہ سرحالی بھی انشاءاللہ پہلا عشرہ ہیں، آ اعتکاف سرا گپ الما کنی، سلام۔ بالکل۔ ما ادا کزیری کسانی بریکی، بریک رند پدا شمے دما ساڑی بیں و مراگش دیما بری، مئے گما بہ بیتاں۔